صلى الله عليك يا مولاي وابن مولاي يا أبا عبد الله، يا رحمة الله الواسعة ويا باب رجات الأمة، يا غريب يا مظلوم كربلاء، يا ليتنا كنا معكم نفوز والله فوزا عظيما. اكو واحد قريب يزور الحسين، ما تشبل الناس اللي يزور الإمام الحسين، الخدمة، بس ما يشعر بطعم الزيارة. واكو واحد بعيد وبان بالروح، دمعة ومأتم وقبة ومنارة. واحد قريب يزور الحسين بس ما يشعر بطعم الزيارة، واكو واحد بعيد وبان بالروح، دمعة ومأتم وقبة ومنارة. إذا تسألني وتقل السبب ليش، السبب أحسن أقل لك بالطهارة، أي طهارة القلب. مولاي الشاعر محمد الجماسي. إذا تسألني وتقل السبب ليش، السبب رأسا أقل لك بالطهارة. الحسين يريد حول الطوف الأرواح. تسمعني مولاي؟ الحسين يريد حول الطوف والأرواح وتكسر حاجز الذل بجسارة. الحسين يريد باطن صافي بنور وقلب مملوء أشواق وحرارة. اكو دمعة دمعة صغيرة الشق العيون. اسمعني ابوي اسمعني. اكو دمعة صغيرة الشق العيون لأن دم حسين تريد ثارة. واكو دمعة ايش كبرها وهي بس ماي الله. واكو دمعة ايش كبرها وهي بس ماي ما تحمل ربح بس الخسارة. الله. واكو خادم بسيط وكله اخلاص، اكو خادم بسيط وكله اخلاص، واكو خادم خدمته مستعارة. الحسين الطاك جاه ورادك تصير امير وتحترم هاي الاماره. يا من كل خلقنا واحد بجت لك، يا من كل الخلق ناحت بجت لك وباب القلب خدامك، بجت لك عين مو لجل مثوب، بجت لك بجت لجلك يا ابن سيد البريء، بجت لجلك يا ابن سيد. نعم، زينب سلام الله عليها، هذه الليالي ليالي الفاطمية جنابك الكريم. وتشوف زينب مرت في على مصائب.